وعليڪم سلام ادي يا علي مدد. الله جي مدد ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو. خير لڳو پيو آ ادي انصار کوسو پيو ڳالهايان گلشن حديد ڪراچي کان. جي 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 گلشن حديد ۾ ئي آهيو نه اڃا تائين. ها ڀيڻ هتي ئي آهيون انشاء الله هتي وينداسين سعودي بس تون بس چئين ٿي پاڪستان ڇڏيو بس وينداسين انشاء الله. انشاء الله انشاء الله انشاء الله اڇا هڪڙو سوال پڇو هو توهان ٻڌو. ها ڀيڻ سوال ٻڌايو ٽي وي هاڻي کولي آ ڀيڻ. سوال اهو آهي ته اهو ڪهڙو فروٽ آهي جنهن کي اسان فرج ۾ گهڻي دير رکندا آهيون ته اهو زهر بڻجي ويندو آهي. اهو ڀيڻ پپيتو ته ناهي. پپيتو ناهي؟ پوء ناهي چئو ٿا ته پوء ڪيئن هوندو. پپي پپيتو هوندو ڀيڻ اهو. پپيتو هوندو؟ جي ڀيڻ. اڇا ٺيڪ آهي ڇا ٻڌائيندو توهان؟ ها گانو مان توکي ٻڌايان ٿو اسان کي اصغر کوسي جو گانو ٻڌايو. جي. او توسان ملڻ جي ڪوشش يار ڪيان پر قسمت ساٿ نٿي ڏي توسان ڏاڍو ڪندو مان پيار هئان پر قسمت ساٿ نٿي ڏي توسان ملڻ جي ڪوشش يار ڪيان پر قسمت ساٿ نٿي ڏي هلو ادي. ادا هاڻي قسمت ڪيئن ساٿ ڏي مهنگائي لڳي پئي آ. الله مالڪ آ ادي منهنجا دوست ڏسن پيا. جي. ها چاچو اڪبر آريجو توکي سلام ڏئي پيو وعليڪم ۽ السلام. لاشاري صاحب ويٺو آ اهو به توکي سلام ڏئي پيو ۽ دبئي ۾ منهنجو دوست به سهي پيو ڀاء شاهزيب کوسو ۽ امام دين کوسو ۽ يعقوب ڏيور توکي ڪار جهڙو سلام سلام ڏئي پيو وعليڪم ۽ السلام. حاڪم خاشقيلي توکي سلام ڏئي پيو ٽڪ ٽاڪر اسان جو دوست آ. ها ٺيڪ آ thank you so much thank you so much. مهرباني.